سلام زغبركم تقاطعتل تيمانا إنفو ميديا كما يتوعلو نلومي عربي على عسرته ورح عسرته خلتشعن عسران حموشتن ناي مشت كم تلمود زتفلاليو وانا ويان حاد صرتي زعباتاتن زيناتاتن حيزولكم متسئلخو مكتالكم يعدم بقدامنت زغربلكم كبرات تخاتاتلتي بزعبازي ودب حادنت إيرتراويان أوتيوم مزلو مجلسي ويكا حاتتا زملكت حاد الرئيتو خبس لزدلوخو مجمرتا كدمنا بترئيتو متاويجن بتا ودب حادنت إيرتراويان أوتيوم مزلو ني حاتتا ملختي بحبار كوينا نسمعيا أزيت أو مجلسي برس ريليس مقام حيل عمام نمختو ورار إثيوبيا قبل علي حجر إيرترا بس مدرخ زي أب تاريخ إيرترا أزي فتان خوين الله هاجرنا إيرترا أب كلت عبيت بدوتا تقرقرا اتركبو لزل أقات أمام مالت بتحار شنخ سرعة هقدف بوليتيكاوي محبراو قطباوي دبلوماساون صرتاون وحسنة هاجرنا بايتا أزبيتو نقداماو ورارات زك العكونات تفتير بمهلاو بتخال شنخ دما منغستي إثيوبيا ندخوم قدنتات هاجرنا مزميزو كاب حدار كلتاشعن عسران سلستن جميرو نأستات كلت عامتات مملأتا نلقلاو جزاءات إيرترا زدفر نأهجراو حقن وعلات حبرة أفريقان زتحاسي وقعوي أواجاتن ترخاتاتن كزرقح صانيحن تراي زيكونه نلقلاو جزاءات إيرترا نمقبات وتادراوي مدلواتون يقبرالو أزدما ني إيرترا هاجرنا كم هاجر ناي مهلاون زي مهلاون فتاني تصابويو بزي مسرت ودب حادنت إيرتراويان نزا حدقنيان قزي زيهبن تصابقو قون اتزابيتاو شقر نمفتح زكايدو زلو قالسي نزب وغن منقسي إثيوبيا زمت زلو سقاطات نممكات وهدتن حبراو سرحن نايدلي تفتحي أقداس مخانو ريو نزخو النمقبار دما بعلت عسر شيتشان حاسي خلتشحن عسران حموشتن هزباو حلافنت نموحاس لألاونتن قزاطاو حادنتن إيرترا Safeguarding Eritrean Sovereignty and Territorial Integrity Eritrean Citizen Duty إيلو زو سمي إمامي بملكع كفت هزبا وسمينار ناب هزب أقريبو منبارو يذكر أزي أب هزبنا زنقاد ناي منقاح سرح سريحو كمناتو مقصلتا دما بأقبابو فلي زبالي بزو قداي زو قدوسو مهراتن قدايم بوليتيكنياتاتن إرتراويان بمعدام استراتيجي نممكات نا إثيوبيا تصابو أبزبل إمامي بعلت 4 تقمت كلتاشحن عسران حمشتن سمينار بمدلاو زاتيو أبز سمينار زي نزي إما مزي زهبتو محاسباتن ورقاقتن قريبهم لألاونت هزبن هاجرن إيرترا زو حسن زكالا خلن حلافنتاو منقستاو التكال كم زيلي قمقيمو هزبي إيرترا أوشت يهالو أب قدام بزرخوبم عدلات تتقيمو لألاونت هاجرو نايمو حاس حلافنت كواسد كم زقبا دمديبو بزم مسرت نحنا أب دياسبورا نركب دليت فتحي بزز قاوح زلو أوج ورارن كويناتن النشغل كوينات دو أمبالن للاونتنا مكل خالن بثي أب دقو خينا كان عمو النخل دبلوماساو تسعرن ممكات سنا أمراو كيناتن حابرنا كنقطن نتصوع نازم ختازي التتحبابر حيل عمام نمقام دما نعلت 10 شمون تتقمتي كلتاشحن عسران حمشان سفيح سمينار كم النكايد نحبر كبرنا خملس حابيرنا نكالس ودب حادنت إيرتراويان مسموهراتن قدايم بوليتيكنياتاتن إيرتراويان 4 تقمتي كلتاشحن عسران حمشان عبصاري تعود
أما أركز كم تسمعكم كبرات تخاتلتي أزي بودب حدنا إيرتراويان وطي زلو مجلسي مسلو من دي خوتو دس بولهم عينة مدب على لساكك على سون ناتهم مسدي كن كم ريتوينا خنهب أبزي نقفيتا قلي كونن ريتوينا هنا خنهب بزو حسب بقيقا سلزر الدائي بزعب حدا نقر كنزارب كلنا ولاتهم أبالات ودب حدنا إيرتراويان ون اتنهو بزلنا ريتو كم ريتو طرح تقبل وزقبا مالتي حجي أبزي زقريب زولو مجه من تاي زبال نسفل اللاسي فترة لاندي زبال أزي أب إرترا زولو سرعتسي أب أقام معرابو كم زع عينة نقرات ندا قبركا أب دنب فتحي أب نقولو تسعوعيد نقولو دلاي فتحي زبل إذا قولو دلاي فتحي نزي أب إرترا نتهاجر نسالة سنة 4 عامت نتحت قد زسفرة نتهاجر كاب ملا عالم نتسيلو أب جهنم زنبر زولو سرعات نعو مودقسي إنا بخندي صعر لعلن تحتن دابلت كلا دلاي فتحي أبز ساعات زي ياي اتي بعلو بنجرو بزقبرو كل عينت تالك أمتاو بزقبرو كل عينت من قصقاسات مسنا إثيوبيا سلطان ديو مسكال أب قرابة بتنازلو هاجرات الزقات ومقلو لاو نحنا خنفتح له سي إذا كله دلاي فتحي إنرجيو عقمو قلملو أو وهاهيدو أنصار تسرعات من تانكي كيد أبز ساعات زي نزيد لاي فتحي بشمل علاونت تدالو نعمكت نع خمس جبر نداتا بهله مودما بزعزن ملكعو إذا ما بز حلفس عسران بقوله خاون على عمتات أبزناي قالسي من إسي كل عينة واقع داخل خلو سأن مراحي سأن علي سأن زماء خلو كوفيلم زوس أنحو مهراتينا بهالتي نايك أدم عبيت دبلوماسيات كم بعل هايل من قريش زبلو كالوتن أبز نجارات زمات يوم حجين هذا سرعة زين مدحان زقبر وزلو حتى ذا سنبدي نايب حكي ذا تحساسبوني إذا أنت إذا نتصر الكخبرات تخاتلتي إذا قال سي ندان نتصر إسخيد زلو تصبق نجارو مالتي ندان نتصر إسخيد زلو أبز كله عمتات نزدن بفتح حلالي خو حيزو وزن برن بار حسابات زي ما نتصاري نزي سرعة زي إيرترا زلو سي بخمة إنا نتأمته نتي أب إيرترا زلو سرعة نتي إسياس بهالن أب كبابي زلو وحدات سباتن آليخا نتي ناي هجدة تحساس باقن كم زلو وبإيرترا نقصل لي تقالسنا ولاس أب إيرترا زلو مسرة أو لو تخنا متسي تقالسنا أب زبل سفيح زغونا فللي كم زلو زرقي ملكة زحادي كالي توم ود بحدنا إيرتراويان أقات أميتهم أبو ساتفو من إسياتهم أبوزح جزء مزي حجي برجيد حمود زلو تقالا سايونا بوزح زك قالوا زنور سباتهم ولا حنت أجن زلو نقرأ يكون أبو زلو سبات نتريهم ممكن كاب هاي لمن قرش جمير كا بعد زي دكتور جبر مريم دي جلس بهال جلن تريهم موسي تذكروا أنتم زي دكتور جليزبل انتهي زبل نبرة يمثلكم كد محجي نإسياسي بتعميو زدنقو كم عدي غير إزوري أبقى أنا إسياس أفورك قليلو أبز حالف كوينات نايت غرايب زنبر الأوان أدنيقو خما نايت أقواني نزيهم سبات زيهم أبز ساعات زي بقى نعم ختم كتاب هيلو نزمان إسي أكم زعينت حلوسة خطو وخلو بتعمي زقرم اتخال أي زقرم دما خبرات سمعتي أبز ساعات زي سرعة قدفو موت نايل ألونت قدفو موت مسيتي بأس قبر زلم مفتات وچيز بعلو زمصوت آتا أبز ساعات زقنا بإيرترا كاب شاف ناب شاف عدتات بقفان بخالقن عمس قبل لعدتات دك خلت عمت هتصانات أب كاب دق كاب جزء أوصيخا عدتات أب دق تدربين بخبيد حزب لاندا تقفع خلّه أب كندي نزي سرح زي تاكل مقبار من إسي وديبكا من إسي تقالاساي كله حيل وديبكا أب عالم لخاو مدرخ يخون أب قال يخون أويشت هاجر نعبي أنصار سرعة زي نملعال يخون كندي إنرجي زت وي أب كندو حتى كند موصع أب كندو إذ كله زجبرو زلو مدلاو زجبرو زلو سمينارات زجبرو زلو متخاباتي نزي زخيد زلو نايت سرعات تكبارات عم مقلع خنزوعل نت سرعات بعلو زفطر شجر نعوس نحنا خنكالا خالو اللي إنا بزدق خوينكا إثيوبيا أبز ساعات زي يكون ولا قدم حجي إثيوبياويان بوليتيكينياتات بزعبا أي بحري يكون بزعبا ناي إرترا لالونت كم مزراب عدو إلى ما يفلطون ولا إهادي كلون كل جزء زاروبيا حجي بزعبا إثيوبيا قبل ما سبسلطان إثيوبيا جل سبسلطان في اللاي مسمور ساعات زرابا خزاربو خلو بزعبهم عينك أومم بزعبهم زرابا عينك برا يكون الملقتي معناته كم مزراب ولا حنت أجم زلوا يكونن نهاجركا لالونت ناي تدفور لنا مبالون جيجا خونا يكلني اتجيجا زغون زلو أبز ساعات زي نزو كله تنك زغونه بحجون نزمس كلهم تنكتات تحتات خون زغل أب إيرترا زلو حلافنة وسيدو نزب خم حدريلو هزبي تحت قدقات زي صفر زلو نجو بقفان بقلن البابت في الله من إسيات ملو بملو خاب هاجر وصيام
ቁጠባ ይብላ ገለ ይብላ ተሪፋ ዘላ ሃገር ንዑን ምድሓን ክንዲ ዝገብርዎ ትጻዕሪ ንዓደላይ ፍትሒ ኢትዮጵያውያን ፖለቲከኛታት ከምዚሎም ስለተዛረቡ መኸተ አንጻር ኢትዮጵያ ግጠም ተባሂሉ ኣብዚ ደገ ዲፕሎማስን ገለን ናብኡ ኢነርጂኻ ክተጥፍኦ ኣለካ ኢልካ ንመንእሰይ ምዕዳም ማለት ክልተ ሞት እዩ ብዝኾነ ግን ንሕና እሶም በቲ ዝመረፅዎ ክቃለሱ እዮም ምናልባት እዚ ዝበሃል ዘሎ ኩናት ኣብ መንጎ ህግደፍን ኣብ መንጎ ኢትዮጵያን ዘይተርፍ እንተመሲሉ እውን ጽባሕ ንጎ ነዞም ሰባት እዚኦም ከይዶም ኣብ ጎኒ ኢሳያስ ኮይኖም ደም ክስለፉ ብደገ ኮይኖም ደም ክቃለሱ ዋላስ ከምዛ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረት ኣብ ጎኒ ሰራዊትና ጥራሕ ደም ክብሉ ሓቢርካ ዝረአ እንዲዩ ዝተሪፉ ዘሎ ተቃላሳይ ግን ኣብዛ መስመር ወሳኒት ዝኾነት እዋን መስመሩ ሓይሉ መርገፂኡ ኣፍሊጡ ኣነፂሩ ነዚ ስርዓት እዚ ሓንሳብን ሓዋሩን ካብ መሬት ኤርትራ ንምጉሓፍ ክቃለስ ጥራሕ ዘለዎ ኣለዎ ኢለ ዝኣምን ኣነ ማለት ስለዚ እዚኣ ብዛዕባ እዛ ናይ ውድብ ሓድነት ኤርትራውያን ዘውፅዋት ሓተታት ምልከት እያ ናተይ ርእይቶ እያ እዚኣ ምክንያቱ ነቲ ሚድያ ነቲ ትገብሮ ዝነበርካ ክፅልኦ ዝገብር እዩ ዝኸይድ ዘሎ ምክንያቱ ነዚ ኮነን ትኩሉ ጎስጓስ ዝግበር ነይሩ ነዚ ኮነን እቲ ሚድያታትና ሓላፍነት ተሰኪሙ ዝገብሮ ዝነበረ ሓደ ዓይነት ሓሳብ ንኽዕብልል ዓድና ጥራይ ንክንኣቱ ይኮነ ኣነ ብውልቀይሲ ዓድና ንክንኣቱ ጥራይ ይኮንኩን እጃመይ ክገብር ዝደሊ እቲ ተኣትዋና ቅጥዒ ውንሲ የበልሰኒ ኣይፈልጥና ናይ ካልእ ሰብ ለውጢ ጥራይ እንዳ ዝብል ሰብ ክብሉ ይኽእል እዩ እንድሕር ብውልቀይ ክዛረብ ኮይነ ግን ለውጢ ጥራይ ኣይኮነን ክመፅእ ዘለዎ ምክንያቱ እቲ ለውጢ ሳምሓሩ ናብ ነውጢ ተቐይሩ እዩ ናብ ሕንፍሽፍሽ ዝመርሕ ለውጢ እውን ኣሎ ኮይ ኩሉ እኮ ለውጢ እንድሕሪ ኣብ ምልዋጥ መፂና ወላ ብዕልዋ ድሕሪ ፊሊጶስ ገምጢልዎ ንኢሳያስ ደይቡስ ለውጢ ተገይሩ ዘሎ እንታይ ዓይነት ለውጢ ትሕቶ እስኻ እንድሕሪ ካብቲ ዘሎ ዘይተሓይሽ ዓይነታት ተሓሳስባ እንዳሓዝካ እስኻ ካብቲ ዘሎ ዘይሓይሽ ኣካይዳ እንዳኸድካ እቲ እሶም ዝገበርዎ እንዳደገምካ እንድሕሪ ለውጢ ከተምፅእ ኮይኑ ዕላማኻ ንምንታይ ደኣ ሞነቱ ዘሎ ንምድጋምሲ እንታይ ምጥቃም ኣድልየካ ብምቕፃል ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ እዛ ሰማዕኹማ ቪድዮ ኣብዚ ሰሙን እዚ ሓወ ፍናን ኣብ ከምኡውን ጋዜጠኛ ሄኖክ ተኽለ ብዛዕባ ህሉ ኩነታት ሚድያታት ደለይቲ ፍትሒ ዝተዛረብዋ ወይ ዝሃብዋ ርእይቶ እያ እዋናዊትን ኣገዳሲትን ኣርእስቲ እዮም ኣልዒሎም ተዛሪቦም ኣብዛ ርእይቶ እዚኣ ግን ኣነ ርእይቶ ስለ ዘለኒ ማለት ኖርማል ርእይቶ ክህበላ ስለ ደለኹ ብኻልእ ክሰብ ክጥምታ የብሉን ነቲ ዝሃብዎ ግን ከም ናይ ሚድያ ሰብ መጠን ኣብ ሚድያ ከም ዝሃለኹ መጠን ኣብታ ዝበልዋ ቁርብ ዘይሰማምዓለን ሓሳባት ስለ ዘለዋ ኣይ ሓሳባት ክገልጽ ደልየ ሕጂ ኣብዛ ዘቕረብዎ ሓሳብ ክልተ ነጥብታት እዮም ኣልዒሎም ዘለዎ ዓበይቲ ነጥብታት እየን ሓደ ብዛዕባ ሚድያታት ደለይቲ ፍትሒ ማእከላይ መርገፂ ክሕዝ ኣለወን ወይ ማእከላይ መርገፂ ክህልወን ኣለዎ ትብል ሓሳብ ካልአይቲ ከዓ ብዛዕባ ዓፈና ትምልከት እያ ሕጂ ኣነ ክልቲአን ርእይቶታት ኣለኒ ኣብታ ቀዳመይቲ ማእከላይ መርገፂ ክሕዝ ኣለዎ ሚድያ እንተኢልና ዝኾነ ሚድያ ማእከላይ መርገፂ ክሕዝ ኣለዎ ትኽክል እዩ ግን ኣበይን መዓስን እዋን ንዝብል ኣይ ቲንክ ንበዓል ሄኖክ ዝጠፍኦም ኮይነ ይስምዓንን ኣብዚ ሕጂ ዘለና እዋን ኣነ ብናተይ ርድኢት ማለት እዩ መብዛሕቲና ኣብዚ ናይ ደለይቲ ፍትሒ ሚድያታት ንነጥፍ ዘለና ተቃለስቲ ንስለ ሚድያ ወይ ከዓ ናይ ሚድያ ክኢላታት ኮይና ዝኣተናዮ ዘይኮነ ወይ ከዓ ሞያና ስለ ዝኾነ ዝኣተናዮ ዘይኮነ ኣካል ናይ ቃልሲ ኮይኑ እቶም ሞያ ነዚ ሞያ ዝሓዝዎ ተቃለስቲ እውን ብጀካ ከም በዓል ሄኖክ ዝበሉ በቲ ሞያኦም ኣቢሎም ዝመፅዎ መብዛሕቲኦም ንዕኡ ክሰርሑ ዝኽእሉ ሰባት እውን ስለዘይፀንሑና ብኣጋጣሚ ኮይኑ እቶም ናይ ኤርትራ ናይ ሚድያ ሰብ ሞያ ዝበሃሉ እውን መብዛሕቲኦም ወይ ገሊኦም ኣብ ትሕቲ ህግደፍ እዮም ዘለዉ ገሊኦም ኣብ ትሕቲ ገሊኦም እውን ሓዳሮም ዝገብሩ ካብቲ ሚድያ ርሒቆም ዘለዉ ሰባት እዮም ስለዚ ነቲ ናይ ሚድያ ሃጓፍ ንምምላእ ተባሂሉ ዝኣተናዮ ስራሕቲ ዘይኮይኑ ከም ናይ ሞያ ወይ ከም ሓደ ንስራሕ ኢልካ ዝኣትዎ ነገር ኣይኮነን ንቃልሲ ኢልና ዝኣተና ኣካል ናይ ቃልሲ ጌርና ንቆፅሮ ተቃለስቲ ምዃንና ኢና ኢለ ዝኣምን ኣነ ነቶም ኣብ ናይ ቃልሲ ዘለና ማለት እዩ ሕጂ ሚድያታትና ብፍላይ እዚ ናይ ደለይቲ ፍትሒ ማእከላይ መርገፂ ክህልወን ኣለዎ ንብል እንድሕር ኣለና ኣበየናይ እዋን ወይ ከዓ ነየናይ ሓሳብ እየን ማእከላይ መርገፂ ክህልወን ኣለዎ ኣብ ዝብል እንተሓቲትና ምስ ደገፍቲ ህግደፍን ምስ ንህግደፍ ዝዳናገፁ ሰባትን ኣብዚ ዘዘራርብ ኣርእስቲ ዘሎ ኮይኑ ኣይስማዓንን እዩ ምክንያቱ ንሕና ኣካል ናይ ቃልሲ ኢና እቲ ቃልሲ ክዕወት ንሰርሕ ሙሉእ ውግንነትና ከዓ ንቃልስን ተቃለስትን ስለ ዝኾነ ኣብኡ ማእከልነት ክህልወና ኣለዎ ወይ ማእከላይ መርገፂ ክህልወና ኣለዎ ዝብል ኣተሓሳስባ ፍጹም ክቕብል ክኸውን ኣይክእልን እዩ ኣብ ደለይቲ ፍትሒ ንምፃእ ኣብ ደለይቲ ፍትሒ ዘሎ ሓሳባት
كلهم دليت فتحي أب كلنا دليت فتحي ميدياتات بدأ سبولهم كقولت لهم زبل حسب نحرق قريبهم بلوجيكال طريقة الله تذكري جني يسرح ده أي سرحني أبو تعبي حتوز الله مالتي كم زفلت أبزنا إيرترا دليت فتحي فلا يحجين دانت أرز خير زلوا كل التزت فلالو عفات ناي مقام ويكا ناي حسب فللي كم زلوا نفلتينا من هالبات أبز حالة فوان اتوم أب نتس أب إيرترا زلوا سرعتي نتسرعات ريفورم راح تغيرو ويكا جل اكالاتو عريخا صغناو لوط خمزلو تسرعات كمزلو قصيلوس غنا صغناو ነገር تغيرولو ግን እቲ ዘሎ ስርዓት ከምዘሎ ንኽቅጽል ዝጠልቡ ሕዋትና ኣለው እዚኦም ኣብ ሓደ ጫፍ ናይ ተሓሳስባት ተደለይ ትፍትሐለና ዝብሉ እዮም በተኻለ መላይ ድማ ሱር በተኻው ለውጢ ሙሉ በሙሉ ለውጢ ዝድግፍ ሓይል ኣሎ ማለት እዩ ኣብኡ ምሳእቲ ኻውን ዝተፈላለየ ናይ ቃላልሳ ሜላ ፍሊ ዘለዎም ሓሳባት ኣለው ሕጂ ኣብዞ ንኸዶ ዘለና ቃልሲ እዘን ሜድያታት ኣበየን ቦታኤን ዘለዋ ወይ ንመንን ከእንግዳ ዝደልያ ኣብ ዝብል ብዙሕ ኣሰሓብ ዝኾነ ዘረባታት ይዝረብ እዩ ኣነ ብወገነይ ከም ኣብዛ ሚድያ ኣብዚ ሓለፈ ብርጌድ ሓሙዱ ክጅመር ከሎ ሚድያ ናብ ዩቱብ ብፍላይ መፅኢ ካብ ዝጅምራት ሒዘ ካብ መጀመርታ ጀሚሩ ካብ ዴዋን ጀሚሩ ወግንነተይ ንብርጌድ ሓሙዱ بعبيو نقال سيليو تجميرو مالتي كم زبلنايو ناي دغفت هجدفن تداناغص دغفت هجدفن ابزي مصيم كهبنا زخول حساب يله ناتهم حساب نقربلو اغبابون يلن كوينو جن عبدالله تفتحون نتسخا كم تقالاساي اكل ناي تقالس خيدكا كوينكا نابنت انا يمانسي اكل ناي برغيدنا حمودي الى تقالاساي كوينه بوغناي جن نتي قالسي كبراتع زخيل اب تقالسي زلو حدشت نغرات بزعبا هاغرنا زلو لو كنتات ابديت نغبرلو نخيل نغرات بلاتفورم فطيرن خيدا لخمو كال نتي زغدو زلو قالسي زصاررو بفلاي دما ابز حلفه زرانايو نتي تخدو زلو قالسي اندانا اسندا صرفه ማሕበረሰብ እንዳጸረፈ ተቃላሳይ እንዳበለ መጽዩ ኣብናተይ ሚድያ ክዛረብ ወይ ኣብናተይ ሚድያ መጽዩ ሓሳባት ከሸራሽር ዝፈቅደሉ ንሕር ኣለኹ ቴክኒካሊ ፀረ ቃልሲ ዝኸይድ ዘለኹ ማለት እዩ ሕጂ ምናልባት ኣብ ዝሓለፈ እዋን ኣይ ቲንክ በዓል ፈናን ባዕሉ ወላ ኤርፒኤም ከምኡውን በዓል ኤሪሳት ንኣብነት ኣለዉ ሕሉፍ ዝኾነ ረኣያ ዘለዎም ዳርጋ ናብ ህግደፍ ዝቐረቡ ህግደፍ ክትብሎም እውን ዝቐርቡ ሰባት ተደጋጋሚኦም ዝቐርቡ ውፅኢቱ ግን እንታይ ኮይኑ ንዝብል ስምዒት ናይቲ ህዝቢ ኢኻ ትርኢ ማለት እዩ قبول ኣይኮነን ኣብ ቃልሲ እንዳሃለኻ خلኻ ንቃልስኻ ዘናሹ ነዚ ቃልሲ ንኽወድቕ ላዕልን ታሕትን ዝብሉ ሙሉእ ለይቲ ዝጽዕሩ ሰባት ኣብዚ ሜድያ ዘይረኸቡ ተባሂሉ ተዓፊኖም ኢልካ ክትዛረቡና ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ነዚ ዘእንግዳ ብዙሓት ሜድያታት እውን ስለ ዘለዋ ነቲ ናቶም ሓሳብ ማለት እዩ ንኣብነት ፍናን ሓውና እንድሕር ወሲድካ ኣብ ዝሓለፈ እዋን ብዙሓት ሰባት ፀረ ቃልሲ ዝኾኑ ነዚ ቃልሲ እውን ፈፂሞም ዘይድግፉ ሰባት مسل سلا زلوهم ترح خزاربو سلا زلوهم حسابهم كسمع سلا زلوا أم ميدياتات كقريب كاي مخا of course سبتجزيتي كابوز حسابات critics متى كايو جنكا تكريتكس أكل ناي تقالس سلا زخانة أكل ناي ميديا سلا زخانة تقبل كاي خد كيدي تسبيت غيره جن فنان بوزح جزء كم أصل استناق أفكار بوزح جزء ونريتها تهبيخا نمنتاي كم متوهيل الكور ريتها تهبيخا مالتي حجي أبزنتايو توم زقرب كايم سبات أقدمهم دحربايتهم حماق سلا زنبره نبوزحات سبات زغود سبات سلا زنوريهم قاليهم مالت ناتي ريتي يذهب زلخو بخالق حماق خنريو يبلنان مالتي سلازي ኣብ ከምዚ ዝበለ ኩነታት ነዞም ከምዚ ዝበሉ ፀረ ቃልሲ ዝኾኑ ንቃልሲ ዘዕንቅፉ ፈፂሞም ናይዚ ዝተኸፍለ ዋጋ ሓልዮት ዘይብሎም ሰባት ኣብዚ ሜድያታት ዘይቀረቡ ኢልካ ከም ተዓፈኑ ጌርካ ምቕራብ ቅቡል ኮይኑ ኣይስማዓንን ሕጂ ዓፈና ዝበሃል kana ኣብነት ኣነ ብናተይ ርድኢት ዓፈና ዝበሃል ሰባት ሓሳባቶም ክገልጹ መጽዮም ናብ ንእትናቶም ሓሳብ ብሎክ ጌርካ ወይ ከዓ ምቕራብ ኣብኢኻ ኣብቲ ናትካ ንኸይዛረቡ እንድሕር ምቕራብ ከሊእኻዮም እዩ ዓፈና ዝበሃል እዞም ዝበሃሉ ዘሎ ወይ ተዓፊኖም ዝበሃሉ ዘሎ ሰባት ብንጹር መን ምዃኖም እንኳ ተዘይ ተጠቕሱ ኦሬዲ ግና ኣብ ኸልና ክንግምቶም ንኽእል ኢና እዞም ሰባት ግን በቲልካ በቲ ዘለሎም ናይ ማሕበራዊ ሚድያ ሸፈነውን ኣብ ዝተፈላለየ እዋን ሓሳባቶም ናብ ህዝቢ ይዝርግሑ እዮም ካብ በዓል ኤሪሳት ጀሚርካ ወላ ፍናን ኣለኻ ባዕልኻ ብዙሓት ሜድያታት ኣለዉ ብዚ ናይ ደለይቲ ፍትሒ ነዞም ንብሎም ዘለና ተዓፊኖም ዝበሃሉ ዘለዉ ሰባት እውን بإنترفيو ملكع ديو بناتهم فيديو قرات فيديوهات دي بستفعل مقدس حساباتهم يقرب يبزي حجي سب سلازي صعبودي ولا سب سلازي دغفوري نت حسابهم تعفينهم زبحال زلو ولا استقليلهم نا ميديا مقرب تخلكيلهم يتي ززارب زلو مالتي انا مچم نا ميديا مقرب تخلكيله حاتيته نا ميديا مقرب تخلكيله زيلو طرعن زقرب دلاي فتحي بفلاي دما مراحته قوينهم وي دما ودبات قوينهم وي غجله قوينهم كوم عينت طرعن زقرب سميعي فلته
ምናልባት ግን እዚ ዝኸይድ ዝነበረ ክሪቲክስ ኣብ ዝተወሰኑ ሜድያታት ወይ ኣብ ዝተወሰኑ ሰባት እንድሕር ኮይኑ እቲ ዘረባ ክንቅበሎ ንኽእል ኢና ምናልባት ነቶም ሰባት ዝምልከት ክኸውን ንኽእል ማለት እዩ ብሓፈሻ ንደለይቲ ፍትሒ ሜድያታት ክንብል ከለና ግን ሜድያታት ናይ ደለይቲ ፍትሒ በቲ ዘለዎን ሕፅረት ምስቲ ዘለዎን ሕፅረት ማለት እየ ምስቲ ዘለዎን ኩላ ዓይነት ቻለንጅስ ካብቲ ስርዓትን ደገፍቲ ናይቲ ስርዓትን ካልኦት ሰባትን ኣብዚ ሕጂ እዋን ካብተን ዝሓለፈ ዓመታት ብዝሓሸ መገዲ ጽቡቕ ይሰርሕ ኣለዋ ኢለ ዝግምት ማለት እዩ ኣብ ዝሓለፈ ቅድሚ 4-5 ዓመታት ወይ ቅድሚኡ ዝነበረ ናይ ደለይቲ ፍትሒ ሜድያታት ውስናት ኣብ ዝነበራሉ ሙሉእ ብሙሉእ ብናይ ህግደፍን ከምኡ ዝበላ ናይ ህግደፍ ተመሳሰልቲ ሜድያታት እንተዓብሊሉ ህዝብና ናቶም ሜድያታት ኣብ ምስማዕ ይዝውዕል ነይሩ ኣብ ሰዓት ዝግን ህዝብና ኣማራፂ ረኺቡ መንእሰይና ኣማራፂ ረኺቡ ዝተፈላለየ መደባት ኣብ ዝተፈላለየ ኢንተርቪዋት ይሰማዕ ኣሎ ኣብ ዝሓለፈ እኳ ካልእ ኸይከድና ኣብ ብርጌድ ንሓመዱ ጥራሕ ዝነበረ ናይ ሓሳብ ኣፈላላይ ወይ ናይ ኣሰራርሓ ኣፈላላይ እውን ኣብ ዝተፈላለየ ሜድያታት ክእንገድ ርኢና ኢና ስለዚ ሓደ ነቲ ሓደ ዝዓፈኖ ዘሎ ኮይኑ ይስማዕን እንተ ከምኡ ዝብል ስምዒታት ብፍላይ ብናይ ዓበይቲ ሜድያታት ልዕሊ 350,000 ሳብስክራይበር ዘለዎም በዓል ፍናን ክቐርብ ከሎ ግን ሓደ ነገር ሳምቲንግ ሮንግ ኢልካ ተቐምጦ ትኽእል ኢኻ ምክንያቱ ፍናን ሓውና ኣብ ዝሓለፈ ዓመታት ዋላ ነዚ ናይ ገለ ሰባት ሓሳባት ብቅድሚት ክወፅእ ጥራሕ ይድለሎ ዝብል እንድሕር ጥራሕ እንትቐርብ እንድሕር ኣለኻ ኣብ ዝሓለፈ ዓመታት እቲ ዝድለ ንቅድሚት ክወፅእ ይበሃል ኣሎ ወይ ክበሃል ንቅድሚት ክወፅእ ይድለሎ ወይ ንሱ ጥራሕ ንቅድሚት ዝወፅእ ዘሎ ኢልካ ትዛረቦ ዘለኻ ንኣብነት ኣነ ብናተይ ግምት ናይ በዓል ውፍይ ሓሳባት ይኸውን ዝኽእል ምክንያቱ ሳቶም እዮም ኣብዚ ሕጂ ዋን ኣብቲ ናይ ደለይቲ ፍትሕስ ኣብ ቅድሚት ብዙሕ ናቶም ዝስማዕ ወይ ናቶም ሜድያታት ዝስማዕ ማለት እዩ ነዞም ሰባት እዚኦም ልዕሊ 4-5 ዓመታት ኣብ ዘለዎ ደረጃ ንኽበፅሑ ናብ ህዝቢ ንኽላለዩ ሓሳባቶም ናብ ህዝቢ ንኸስርፁ ካብቶም ዝሓገዝዎም ብቐዳምነት ትስራዕ ፍናን ኢኻ ማለት እዩ እዚ ናይ ባሕቂ ምስጋና ይግባእካ እዩ በቲ ዝገበርካዮ ኣበርክቶ ማለት ስለዚ ናይዞም ሰባት እዚኦም ንስኻ ብፍላጥ ነዕኦም ጥራሕ ንበይኖም ሓሳባቶም ቅድሚት ክመፅእ ሰይኮንካ ቀሪብካዮ ክመፅእ ስለ ዝነበሮ ከምኡ ዓይነት ሰባት ኣብዚ ናይ ደለይቲ ፍትሒ ክፍጠሩ ስለ ዝነበሮም ኤሊት መራሕቲ ክፍጠሩ ስለ ዝነበሮም ከምኡ ጌርካ ክትምስገን ጥራሕ እዩ ዝግባእካ እዚ ማለት ግን እሳቶም ብክእለቶም ብተዓፃፅፍነቶም ብዝገበርዎ ኣበርክቶ ፃዕርን እዮም ኣብዚ ነዚ ሓሳባቶም ናብ ቅድሚት ከምፅዎ ክኢሎም እምበር ፕሪቪሌጅ ስለ ዝረኸቡ ናይ ሜድያታት ኣይኮኑን ከምኡ ረኺቦም ዝብል ግምት እዩ ዘለና ኣነ እቶም ካልኦት ተዓፊና ዝብል ሓሳብ ወይ ከዓ ስምዒታት ዘለዎም ደለይቲ ፍትሒ እውን ብከምኡ ደረጃ እንተዝፅዑር ነይሮም ኣይ ቲንክ ናይ ሜድያታት ስለ ዝሰኣኑ ሓሳባቶም ዘይስማዕ ኮይኑ ኣይስማዕንን ስለዚ ምስ ናይ ቅረታ ምስ ክብረቱ እዛ ትማሊ ዘቕረብኩማ መደብ ጽብቕቲ እያ ክትቅፅል ኣለዋ ትኽትዕ ቅፅል ኣለዎ ኣብታ ሓሳብ ግን ኣነ ንገዛ ርእሰይ ኣይሰማዕላነ ዓፈና ኣብ ናይ ደለይቲ ፍትሒ ሜድያታት ብዙሕ ዘሎ ኮይኑ ኣይስማዓንን ኣብ መወዳእታ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ሎማዓንቲ ኣብ ትግራይ ዝረእኽዎ ሓደ ሰልፊ ብጣዕሚ ዘገረመኒ ዘደንፀወኒ ሰልፊ እንድዩ ንትግራይ ህግደፍ የመሓድራ ከም ዘሎ ግን ሕጂ ምናልባት ብዙሓት ሰባት ኣሚንኩም ክትኮኑ ተስፋ ይገብር ብዝሕዝን መልክዑ እዛ ትሪእዋ ዘለኹም ሓፍትና መሰረት ትበሃል ኣብ ዝተፈላለየ መደባት ርኢኹማ ትኮኑ ትኽእሉ ኢኹም ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ትግራይ ኣይዶል ኣይ ቲንክ ከም ፈራዲት ኮይና ትቐርብ ሰብያ ብድሕሪኡ ግን ኣብ ዝድሕሪ እዚ ኩናት ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ኣብ በሰንኪቲ ኩናት ዓመፅ ንዝወረደን ደቂ ኣንስትዮ ኣብ ምሕጋዝ ኣተኪራ ብዙሕ ስራሕ ትሰርሕ ዝነበረት ኣዝየን ብዙሓት ደቂ ኣንስትዮ እውን በቲ ዝወረደን ዓመፅ ናተን ዓመፅ ኣብ ምስናድን ንዕአን እውን ብዝተኻእለ መጠን ካብ ዝተፈላለየ ሽግራት ንምድሓን ብፍላይ ከዓ ካብ ማሕበረሰብ ዝወርደን ተነፅሎ ንዕኡ ንምቕራፍን ነተን ደቂ ኣንስትዮ ክሳብ ሓደ ኦርጋናይዜሽን መስሪታ ካብ ዝተፈላለዩ ኣካላት ሓገዛት እንዳኣከበት ከምኡውን ምስ ማሕበረሰብ ዓለም እቲ ዝወረደን በደላት ብሙሉኡ ናብ ማሕበረሰብ ዓለም ኣብ ምዝርጋሕ ኣዝዩ ዓብ ስራሕ ዝሰርሐት ሰብ እያ ኣነ በቲ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ኩነታት ፈፂሙ ክፈርዳ ኣይክእልን ምክንያቱ ናታ ርእቶ እንታይ ዝምልከት ገለ ንዓይ እውን ዝምልከት እውን ኣይኮነን ኣነ ግን ብደገ ክሪኣ ከለኹ ልክዕ ከምቲ ንሕና ብሁማኒቲ ንምስክር ዝነበርና ናይ ዘን ደቂ ኣንስትዮ እዚአን ዓመፅ ናይ ዘን ደቂ ኣንስትዮ እዚአን ዝወረደ በደል ሎማዓንቲ ብሓደ ዝሰምዖ ዝወዓልኩ ናይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ምስ ወዲ ሓደ ዓመት ወዳ ዝወረዳ ዓመፅ ንዓኣ ንወዲ ሓደ ዓመት ማለት ዝወረዳ ዓመፅ ክሰምዕ ከለኻ ክትውድኦ እውን ኣይትኽእልን ኢኻንቲ ኢንተርቪው ማለት እዩ ኣብ ዝተፈላለየ እዋን እውን ኣዝዩ ብዙሕ ነገራት ርኢና ኢና ሰሚዕና ኢና ብማሕበረሰብ ዓለም ተሰኒዱ እውን ኣብ ዓበይቲ ማዕከናት ዜና ከም በዓል ዘጋርድያን ካልኦት ዝተፈላለዩ ዓበይቲ ማዕከናት ዜና እውን ኣብ ቀረባ ግዜ ኣቕሪቦም እዮም
بمرتعو أسنيوم كابناي حكمنا زترخبو زتفلالي مرتعوتات أسنيوم مالتي زتسند نغري حجي نايزا قوال زيا قدايم بأعراب زقربا جزي أبتناي بوليتيكا ناي تقراي بستفلالي مقدنا تلعلنا صنيحو زوم تقمدو يلوم زدقفو كادرتاتن غازيت انياتاتن زلو أزيوم دفارات زخونو بتعمي كبرت ناي سب زيبو لهم سبات كابز بعالزي ستالين دي غلز بحال سب جميركا نزا قوال كتصلو موام سراخو مجمرتا من البات كالق زمنعوم زرخب نقر كله يخلي لي شليلي ليه لو ما أنتم سرق خوجن بتعمي دنسيني نقوله تقرأي إذا سنبدأون بزحات سبات لو ما أنتم محبرة وميديا تصحفوا زوالو ناي تقرأي مودة ودكت بيرا ودكتي بتعمي زحزني أيقر ما كومن نزحان تسب زياسي نخك أوما نتن تعميت أنا استوى دك أنستيو ناب جودناتا توصيهم أبتقرأيسي نحجن حجاونا تنوين ديمقراطية نجال الزبل كم زعين السلف خمار رينا ينفلتن أبز حالة فوانات قرب سلفتات رينا نيرنا إذن دك أنستيو زين وطئن زلو أمبار نزحفتنا خك أوما إلن سلاماو سلف وطئن كم زيلن مسرا أخوان بدنسيني إزي بيهرا ودكتي إذا قوال زيا نايزن دك أنستيو زين تتابقيت كوينا كندي شجر رغيبة كندي مسانخ الرغيبة نعين كتاد حنيلا لعلن تحت انتبالنيرا أبز حالة فوان نصاب زقبرتو أبركتو كم أون مس علم لخاوي ودبات محبراتن بزعبا زتابقات كالاتن سلازر رخبتن كاب حدا علم لخاوي اورجانيزيشن شلمات رقيبه خمس تريو زلهم ابز قربا معلتا تشلي مانيرا اذا سب كال نوبل برايس ونزغبا مغنياتو اتي اب تግራይ ፖለቲካ ዘለዋ ገለሙ ንግደፎ በተን ደቅ አንስትዮ اب ተደጋጋሚ ትገብሮ ዘላ ሓገዝ እዚኦም እዚያሎም ማዓንቲ اب ፒስ ኖበል ፕራይስ ተሸለመት ሓንቲ ቬኔዙዌላ ይትጓለን ሰይትሲ ካብ ዛዕብ ስራሑና ይሰርሐትነ ኩሉ ሓደይ ግን ناب عالم سلازي تفلت أي بعالزين حجزا سبزي أبت عالم لخاو مدرف من سشلمت أبت قراي جن أمنت هاي درجة بتشيخهم زلوا بك هجدفسي نزاق والزئة أتي زقربوتو ناب عالم مستيرات أبز حلف أوان بتداقا قامي نتي بعالم لخ مع كنا زينا زقرب خنقفوهم رئيكم نيركم ده هجدف كساب حتى تأموتيهم مباركة زاقوال زي أبت قراي كتولو سلازي بالله أزبمولو مستيرات حيزاتو سلازلا أزبمولو مستيرات سندات ناب محبر سب عالم زركبت سب سلازغونت كتولو سلازي بالله بخمسة درجة بمتأتتاو هجدف أكمزي بتحهم الله مالت نحن تسب كتبل سلامة وصل في أب مقالة ملو موساقن زي ودكتي تذكر ماكم نجر لما أنت محبراو ميري هزرقو حوز وعلو بنشمتم تجارب علوم يوم زرقيعمو زحات سبات نزن دك أنستيزي أن ناب السلامة وصل في مجرى شاوز أن تابلاتات هيبوم كمزي كنت زارة بايلهم ذهبون تمالي حدا دبدب بتتصحيفون يرو نزن دك أنستيون تايلهم كمز أكبون أبزي صحف لكم تريو زلهم نخالي قداي لهم تصوي عمن مالتي نعا سلامة وصل فأنت أرى الكون يكون أنت تصوي ونذين من تنا بتسلف مسوات زي تابيل هيب كاب تقدمي أنت أرى خمس سلامة وصل في خمس تجبر مقرب استجبر دراما كساب كن الزجن بتن قديات سقنا دك أنستيو كم زعين الدراما مسرح جن أدلاين اثنين ونيرنون أين برون نقول لهم تجارو تقدف نجرح حاجة أنا أبت بوليتيكا زي دقافيت كستاي دقافيت كم سلزغونة قال أيبلني مغنياتو بعلهم تريقوا وبعلهم تفردوا وزلهم نجار سلزغونة جن نزاسب زي ولا ونسك بديلا نبل مو ولا بديلا نبل سلامة وصل فن حدا سبيل كاوتصع نبيت فرد زي قربا أبز حالة فوانون تخسيسا أبيت فرد بزح زي قصة تخسيسا بناس أخمز وقت التخاتي أو الناس أخمز وقت أتون أمع كنا زينات زرقينيري تايدا اللي زد اللي زلو أنا سنبيلي أنا بحكي جن إزي ماجم نبوزحات تجارحاتنا نايم نقاط الدول كون تسفاي قبر أبتقراي هقدف أتيكم الله أنا إزي آيات راح يتردأني كهال من البات نحنا زين فلت أبستيرات اللي جن بزيادة بتي مع كانت نايزين أنا تقرايون كنت كاتاتولو سلزغنا بوزحات نفعت تجارون سلزلو تقول دايك كاتاتولو سلزغنا جودون موت سلزي ترفو إذا نجار زجن كبقع خلال أب تقراي كان ذا عينة نجارات تأتيو صباح نقول إذا نحنا إرتراي نحلف زلنا هيوت نابخون كي تحلف كابزا زلخم كي تقدركم كاب حجي مستوى على الكتاب ليكم يا زبل ملء اختنا من تحللها في متسيا نزحفتنا خا أجوخي أبقون نخلنا تراح يخبلا زدل مالتي زخبركم تخاتلتي مبار نقولو منا يمشيت الدليل زنبركو حصرت مدبات نزين نزمسلا أبزغت زلنا مدبنا خصاب نراقب دحنا مسيو بركي بتعلق وانا حرمت أبزق وأنكتلك نعشمت متنزع نتمر السبب طولا مسكرزع سلنا مسافرتي
نبات الله سبنا السندري لا تعصقنا